محبت فضیلت بارہ۔ رذائل اخلاقیہ۔ تزکیہ، ابتدا تزکیہ انسان چہ شرک کفرا ایں کہ مسلمان فکر قرآن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق ایں۔ عملش کرتا، چہ بدعات دوریش کرتا۔ اما آ کسانی کہ بدعتش کرتا، قیامت روچا بل تشان آپ ورنت، گوشی تو نزانشان چی کرتا بعدش۔ دین تہا ما بدعت ایجاد مکنیں، عبادت ما بروش رسول صلی اللہ علیہ وسلم بکنیں۔ مقام تربت نہ؟ نہ، مقام محمود ہما مقامی کہ شفاعت عظمی، یعنی محشر میدان کہ مردم سرگردان و پریشان بنت۔ ٹھیک ہے۔ واجہ سوال تئی گوما ایں۔ سوال چو اے وڑیں کہ مسجد ءَ گوں محبت ءِ فضیلت چی انت؟ چونکہ باز مردم 24 گھنٹہ مسجد توکا انت، تو لتیں کولے کہ مئے وڑیں مردم آخری احکامات ءَ رسیت انت۔ تو مسجد ءَ گوں محبت ءِ فضیلت ءِ بارہ کمو۔ مسجد چونایا اللہ ءِ لوگ انت و اللہ پاک ءَ مسجدانا یک اہمیتے قرآن تہا بیان کرتا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مسجد ءِ یک اہمیتے خاصیں فضیلتے بیان کرتا۔ و ان اللہ تعالی جند قرآن تہا اعلان کرتا، وان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا۔ و صحابہ کرام بارہ اللہ متعال قرآن تہا ہمیں چیزا اشارہ کن، رجال لا تلهیہم تجارۃ ولا بیع عن ذکر اللہ و اقام الصلاۃ۔ صحابہ ہما مردانی تاں کہ آ تاجر تاں، کاروبارش ہتت، آیان زندگی ہتت، بل آیانا اے زندگی و کاروبار و تجارت چہ اللہ ذکرہ، چہ مسجد روگا، چہ اقامہ نمازا باز نداشت۔ آیانا مانع نبو۔ و اللہ تعالی مسجد ہما جاگاہ اہمیتی داتا قرآن تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائشیں، احب البلاد الی اللہ مساجدها۔ احب البلاد الی اللہ مساجدها، بہترین جاگہ زمین ءِ مسجداں، بہترین جاگہ۔ و قیامت روچا ہفت گروہاں، ہفت پارٹیاں کہ اللہ متعال صحرائے محشرا وتی ساہگ چیرا قرارش دنت، عرش ساہگ چیرا قرارش دنت۔ آ یکیں ہما کسیں کہ قلبه معلق بالمساجد و رجل قلبه معلق بالمساجد، یعنی ہما شخصی کہ آئی قلب گو مسجد بوتا، دل گو مسجد بوتا، اگر ظہر نمازی وانتا انتظار بوتا عصر نماز مسجد بروت، عصر نمازی وانتا انتظار بوتا مغرب مسجد بروت، یعنی 24 گھنٹہ مسجد تہ نشتہ نہ، قلبه معلق بالمساجد، یعنی ہر نمازیا آ مسجد حاضر بوتا۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا آخری لحظات زندگیا کہ دنیا شت، مسجد ترک نکو۔ ہما مریضی حالتا باز ہم جستی کو کہ مردمان نماز وانتا، پیغمبر گوشگ بو کہ واجہ مردم تی انتظار آیاں، واجہ گو منا مسجد ببری۔ در حالت مسجد برگ بو کہ واجہ پاد زمین سرا روپکان تا، بلے مسجد ترک نکو۔ مسجد یعنی ہما جاگاہی کہ اللہ متعالی خاصیں فضیلتے داتا و قیامت روچا مسجد گواہی دنت برا کسانی کہ مسجد آباد کنوک بوتگاں۔ و اے مسجد فضیلت اسلام تہا اہمیت باز بالائیں مسجد ہست کہ مسلمان پہ کہ گو مسجد محبت بی بی کہ محل عبادت اللہ تبارک و تعالی ایں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی اقدام کرت مدینہ بعد چہ ہجرت، اولی کار کہ واجہ کو پیسر چیش کہ حکومت اسلامی واجہ بنیاد ایر بکن، اول مسجد بنیاد ایر کو۔ یعنی حکومت اسلامی بنیاد چہ مسجد، چہ مسجد شروع بو۔ حکومت اسلامی ءِ، احکام اسلام ءِ، دعوت اسلام ءِ چہ مسجد شروع بو۔ مسجد سنگر ایں و مسجد باید ما محبتیں بی بی و مسجد آباد کنوک ما ببیں۔ مساجد ما آباد کنیں۔ واجہ پد سوال تا تئی گوما ایں۔ سوال اش کہ تزکیہ نفس معنی چی ایں اور اشی جو استیں تزکیہ نفس کنگ چون بیت ایں؟ تزکیہ نفس اللہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مبعوث کرتا، کما ارسلنا فیکم رسولا من انفسکم، یعنی اللہ پاک رسولی چہ شمئے جند دیم داتا کہ آ رسول چون بکن، یعلمکم الکتاب والحکمت و یزکیکم، کہ شمارا حکمت تعلیم بدن و شمارا تزکیہ بکن۔ تزکیہ چہ رذائل اخلاقیہ۔ تزکیہ، ابتدا تزکیہ انسان چہ شرک کفرا ایں کہ مسلمان پہ کہ چہ شرکا، چہ کفرا، چہ نفاقا تزکیہ بی بی، پاک بی بی۔ بعد شاہی ایدگہ رذائل اخلاقی انسان حسد ایں، بغض ایں، کینہ ایں، اے درا رذائل اخلاقی ایں کہ چہ مسلمان دلا اے در کنگ بنت۔ آئی وجود تہا ہما حالاتی بیت کہ آئی قلب پاک بی بی۔ پچے قیامت روچا اللہ نزدیکا ہچ چیزے مارا فائدہ نہ دن۔ ہچ چیزے۔ الا من اتی اللہ بقلب سلیم۔ مگر ہما کسے کہ با قلب سلیم، قلب سلیم ہما قلب ایں کہ آ قلب پاک بوتا چہ رذائل اخلاقیہ، چہ کینہ یا، چہ بغضا، چہ حسدا، چہ نفاقا، چہ کفرا، چہ شرکا۔ تزکیہ راہ روش ہمش کہ انسان اللہ قرآن سرا عمل بکن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت سرا عامل ببی۔ بالاترین تزکیہ ہمشہ۔ بالاترین تزکیہ، ٹوہترین تزکیہ قرآن کریم کہ انسان تزکیہ کن، چہ رذائل اخلاق دور کن، یخرجهم من الظلمات الی النور۔ قرآن ای خصوصیت ہیں کہ انسانان چہ ظلمات، چہ تاریکی دور کن، بہ نور روشنائی شکاری۔ نور روشنائی ایمان ہے، اسلام ہے، توحید ہے، عقیدہ صحیح ہے کہ انسان وقتی کہ اشان اختیار بکن، قرآن سر عمل بکن، ای تزکیہ حاصل بی۔ اما ای تزکیہ نفسی کہ مروچ تو گندے میں مسلمانانی تہا بنام تصوف، صوفیگری، کہ گوں یکی بیعت کنن، گوشی ما تزکیہ حاصل کنیں، ای شریعت ثابت نہیں۔ ای شریعت ثابت نہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ بگوشی شما بیاید گوں یکی بیعت بکنید، یا بعد چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں کسی بیعت بکنن مسلمان صحابہ کہ ما لوٹیں وتا تزکیہ بکنیں۔ تزکیہ بالاترین راہ قرآن ہے کہ قرآن ہمارا تزکیہ تعلیم داتا کہ قرآن سرا ما عمل بکنیں و پیغمبر سنت عمل بکنیں، مارا تزکیہ حاصل بی۔ دگہ ایک ما پرود یک پیری، یک مرشدی جوان بکنیں کہ ما گناہ بیعت بکنیں کہ مارا تزکیہ کن، ای شریعت ثابت نہیں۔ بیعتی کہ بوتا پیغمبر زمانگ اسلام سرا بوتا۔ پیغمبر شا بیعت بکنیں، گوما اسلام سرا بیعت بکنیں، دین سرا بیعت بکنیت۔ گو خلفاء بیعت بوتا بر خلافت، گو امراء جہاد بیعت بوتا بر جہاد۔ دگہ بیعتی غیر چہ سئیں بیعتاں اسلام تہا مارا نیست کہ مروچی بنام دین بیعت جوان کنگ بوتا۔ چندی طریقہ اسلام تہا جوڑ کنگ بوتگاں، تصوف ہے کہ راہ تزکیہ۔ ای تزکیہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چہ صحابہ یا چہ سلف، چہ ائمہ یا ثابت نہ۔ ٹھیک ہے۔ اللہ رب العزت قرآن مجید توکا ہمیں آیات، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم، من انفسہم، من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ اللہ تعالی مومنانی سرا یک بلاہیں چد مستر انعام نے کہ آہاں اللہ رسول چماہانی جند نفسا راہ دا کہ آئی کار چیئے؟ یتلو علیہم آیاتہ، کہ اللہ آیاتاں تلاوت کن، ویزکیہم، اور آہانا پاک کن، شرکا، چہ کفرا، چہ زناہا، چہ بے غیرتیا، چہ فحاشیا، ویعلمہم الکتاب والحکمہ، اور آہانا کتاب و حکمت سکارینی۔ کتاب چہ مراد قرآن ہے، حکمت چہ مراد نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے۔ ہر مومن کہ آ لوٹی کہ ما وتی تزکیہ بکناں، گڑا آ قرآن و حدیث علم حاصل بکن۔ قرآن و حدیث اہل علم گوں وتی رابطہ ء قائم بکن، چماہاں چہ دینی مسائل جز بکن، ہمانی مجلس دیوانا پروگرامان توکا شرکت بکن، پرچا کہ آ اللہ و اللہ رسول ء، انچو کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا کرا کہ منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق ء بگش گوں، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہترین تزکیہ کنوکے بوتا نا، آ چیز درستاں پاک و صاف تر بوتا، آئی تربیت، آئی درستیں اخلاق۔ جی۔ تو بی بی عائشہ فرمائیں کہ نوجوان تو اللہ قرآن وانے؟ فرمائیں تے ہاں، فرمائیں تے کہ اللہ قرآن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق ہے۔ جی۔ سمجھے نا؟ تو اخلاق مارا چہ قرآن و حدیث ملی۔ ما تزکیہ چہ کئے کنا؟ چہ قرآن و حدیث ہے۔ اللہ آیات، نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیثان ذریعہ، آ چیزے کہ اللہ منا منع کتا، چاہے او ترا بروکاں، آ چیزے کہ منا اللہ حکم داتا، آئی حسب استطاعت وتی گنجائش مطابق آئی بکناں، تو اے تزکیہ شیا گوشاں کہ وتی نفس ء تزکیہ کتا، شرک ء چہ، خراب کاریاں چہ، کبیرہ گناہ ء بچارینگ وتارا، بدعت ء چہ بچارینگ اور اللہ و اللہ رسول اتباع کنگ، اصل تزکیہ ہمشے۔ المہم واجہ باز جاگہ ما گنداں اکثر کلیج ملکن توکا تو یک مردمے اگر سنت وانگا یا وتر وانگا یا فرض ء یکے پشتا دست جنتے اوشتی ڈائریکٹ شروع کنگو، تو اے طریقہ اسلام ء روح جائز ہیں؟ جی نا، اے طریقہ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء چہ صحابہ کرام ء ثابت نہ ہے۔ جی ہاں۔ البتہ بعض علماء شی یک مردمے تو 100% زانک فرض وانگا ہیں۔ ہاں۔ ایوکا فرض وانگا ہیں، تو زانک فرض وانگا ہیں، آئی ء تو روے دستا گون جنک زمان گون تو شاملاں گون، گڑا آ سمجھے نا امام بیت تو آئی مقتدی ء گوں سمجھے نا گنجائش ہے۔ گنجائش بلے ایک مانچو کائیں واسطے کہ نماز وانگا ہیں، ما آئی ء دستا گون جناں، کہ آ اگاں وتر وانگا ہیں یا سنت وانگا ہیں یا نفلے وانگا ہیں، و من نزاناں چے وانگا ہیں، ما آئی پشتا شروع کناں، اے چے ثبوت خاصیں چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء نیبا۔ واجہ ما ہمیشی پدا کم دیا برے یک صفے توکا یک سپے چو کہ پشتا ایوکا اوشتگ نبی، نماز وانگ نبی تی۔ باز جاگہ ما چارتا یک مردمے کہ راستے سیڈے ہما کنڈے یک مردمے کشی وتی گوں لوڑ کنگو تاکہ جو است نماز بہ بیتی۔ اے طریقہ جائز ہے کہ دیم سپے کش پشتا؟ اش توکا علماء اختلاف ہا۔ جی۔ سمجھے نا؟ بعض گوشی پرچہ کہ یک حدیث ہستیں کہ اللہ نے فرمائے کہ یک مردمے نماز ایوکا پشتا صفیگا نبی۔ جی۔ سمجھے نا؟ تو ادا علماء گوشاں ہما مردم کہ دیم صفا گنجائش ہے، بلے یکی پشتا اوشتاتا آئی نماز نبی۔ اچھا۔ دیما گنجائش ہے اوشتگے، بلے آ کہ پشتا اوشتی ایوکا آئی نماز نبی۔ اچھا۔ ہنچیں وقت ہستیں کہ دیما گنجائش نہیں۔ پل نہیں۔ پل نہیں، جی۔ سمجھے نا؟ تو اگر آئی گنجائش ہے روگے آ رو امام راستیں کشا اوشتی گوں، باید ہمودا امام کشا بوشتی گوں۔ اگاں سمجھے نا صفا گنجائش نے، پشتا ایوکے اوشتگ بدلا باید توکا صفیگا بروت امام کشا بوشتی گوں۔ جی۔ سمجھے نا؟ اگر اودا ہم امام ہنچیں جاگے کہ اودا گنجائش نے، سمجھتے نا؟ تو لہتی علماء گوشی یکے بکشی، بلے کشگ ثبوت ہچ نے۔ اچھا۔ کشگ ثبوت ہچ نے۔ جی۔ سمجھے نا؟ تو لہتی علماء گوشی اے حالتا آ مجبور ہیں، ایوکا بوشتی آئی نماز بھی، پرچہ کہ آ مجبور ہیں۔ جی۔ شیخ ابن باز رحمت اللہ علیہ گوشی گڑا اے حالتا اگر دیما ہو آیا امام کرا گنجائش نے روگے، ادا ہم گڑا آ انتظار بکن تاکہ امام سلام چکرنی ایوکا پدا نماز بوانی، ایوکا مہ اوشتی۔ اچھا، مہ اوشتی۔ صالح عثیمین رحمت اللہ علیہ گوشن کہ ادا مجبوری حالتا آ ایوکا پشتا اوشتات کت کن، آئی نماز پچک آ مجبور ہیں۔ دیما اوشت کت نہ کن کہ اودا ہم امام کرا محراب توکا گنجائش نے کش اوشتگے یا بالکل شت کت نہ کن، اودا دیم صف پر ہیں، یک بجائے بکشی گڑا ایوکا نماز بوانی، ادا آ معذور ہیں، آئی نماز بھی۔ واجہ تو اضافہ کت۔ واجہ کشگ ء ہچ پیمیں دلیل مارا نے کہ آ افضل ء کشی، چون آ کسے کہ اولی صف ء اوشتاتا، آ فضیلت حاصل کرتا اولی صف ء۔ و شریعت ء جائز نہ کہ مردمے کہ فضیلتی حاصل کرتا تو آئی چہ فضیلت ء محروم بکنے، آئی پشتا بیارے۔ ادا شیخ عثیمین ہنچو کہ شیخ ء اشارہ کو، شیخ عثیمین گوشی اے مجبوری حالت ء وتی نماز ء بوانی، نماز بی، بلے دگری ء مکشی چہ صف ء۔ جی، واجہ سوال تئی گوں۔ مئے سوال اش انت کہ یک براتے سوال کتا کہ جو استیں حضرت انس بن مالک ء جو استیں سیرت ء بارہ ء کم بیان بکن۔ جی محترم، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء چما جلیل القدریں صحابیان انت۔ وقتی حضرت انس پیداک بو تو آئی عمر تقریباً 10 سال، ہمیں اندازہ کہ واجہ سمجھنا آئی ماتا نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا آؤ کہ یا رسول اللہ، اے منی گونڈکیں چکے، عاقلے، سمجھداریں چکے، اشی ء من لوٹاں تو وتی کرا بکن تاکہ تئی خدمت ء بکن اور اشی واسطہ دعا بکن۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ء آئی واسطہ سمجھانا ہمیں دعا کت کہ اللہم اکثر مالہ ولدہ واطال عمرہ واغفر ذنبہ، اے اللہ اشی مالا زیادہ بکن، اشی اولاداں زیادہ بکن اور اشی عمرا دراز بکن اور اشی گناہاں معاف بکن۔ جی۔ تقریباً حضرت انس رضی اللہ تعالی عنہ واسطہ اے دعا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء لوٹت۔ اور حضرت انس ء اے فضیلت حاصل ہیں کہ آئی 10 سال تک مدینہ ء واجہ خدمت کو۔ اور حضرت انس فرمانی کہ 10 سال توکا من واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم خدمت کو، منا باز غلطی چہ من بو، بلے یک برے واجہ ء منا منی یک غلطی سرا ہم نہ ڈانٹت کہ عمر تو پرچہ اے وڑ کو، تی پیشانی ہم ترپش نہ کو۔ جی۔ بلکہ اگر منی غلطی سرا پدا کندتے و ہما منی غلطی سمجھنا چے نہ کو۔ جی۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم اخلاق ہیں۔ اور واجہ حضرت انس رضی اللہ تعالی عنہ عمر تقریباً 100 سال بوتا۔ اور چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی واسطہ دعا لوٹت، آئی اولادانی نماسگانی تعداد، چک نماسگانی تقریباً 110، 120 تک۔ ماشاءاللہ۔ سمجھے نا، اللہ تعالی آورتگاں اور چما جلیل القدر صحابیان ہیں۔ اور انچو شنت کہ کوفہ آخری صحابی ہیں کہ آ کوفہ توکا وفات بو، نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابیان چے۔ جی ہاں۔ شیخ صاحب، سوال تئی گوں، مئے سوال اش آب کوثر ء بارہ ء جو است قرآن و حدیث چی بیان کناں؟ کوثر ہما مقامی کہ اللہ تبارک و تعالی یا پیغمبر صلی اللہ علیہ وسلم وعدہ داتا و احادیثی کہ حوض کوثر بارہ ہستاں بہ حد تواتر رستگاں، یعنی تواتر حدیث ہمائیں کہ یک ٹوہیں جمعیتی آیاں روایت بکن و حدیث متواتر مارا کم ہست۔ و گندگ حوض کوثر بارہ ء ہمین کہ حدیث مارا ہست کہ بہ حد تواتر رستگاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شی کہ حوض اللہ متعالی برا من آمادہ کرتا و انی فرطکم علی الحوض، رسول اللہ شی من شمے پیشوازاں بر حوض کوثر۔ وتی انتظاراں، امت انتظاراں حوض کوثر میدان محشرہ۔ کہ حوض کوثر ہما حوض ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو آئی طول و عرض برابر ہیں۔ آئی طول و عرض برابر ہیں و مسافت شہر، یعنی آئینی مسافت یک ماہی راہ ہیں، آئی طول و عرض۔ و آئی گلاس کہ اودا ایران پہ آپ ورگا کہ عدد نجوم السما، استارانی اندازہ۔ ہمینکا اودا اللہ تعالی ءَ گلاس ایر کرتہ کہ امتی چودا آپ ورن۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم شی آ حوض کوثر کہ اللہ پاک ءَ منا داتا، آئی نہر کہ جنت ءَ کیت حوض کوثر ءِ تہا رچی۔ نہرے کہ جنت ءَ کیت، حوض کوثر ءَ رچی، و ادا اللہ پاک ءَ اے حوض آمادہ کرتہ برای من پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ۔ و من وتی امت ءِ انتظاراں کہ چے حوض ءَ وتی امت ءَ آپ بدیاں۔ اما ہمے حوض سرا بازیں مردمے کاینت، بازیں مردمے کاینت حوض ءَ چہ آپ ورنت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شی آنی دیم گرگ بی، آنی دیم گرگ بی۔ آئی دیم گرگ بی، شمارا اجازہ آپ ءِ ورگ ءِ نیست۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شی کہ یا اللہ، اے منی امتاں، اے منی امتاں۔ اللہ تعالی گوشی کہ لا تدری ما احدثوا بعدک۔ تو نزانئے شم بعدش تو چی کرتا، تی دینش بدل کرتا، تی سنتش بدل کرتا۔ اودا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، سحقا، سحقا، اے دور ببند، اے دور ببند۔ آ کسانی کہ غیروا بعدی، بعد از من پیغمبر صلی اللہ علیہ وسلم دین تہا بدعت جاورتا۔ یعنی اودا ہما کسانی دیم گرگ بیک، آیاں پیغمبر سنت بدل کرتا، پیغمبر سنت آیاں بدل کرتا، بدعت جاورتا، چہ سنت دور بوتگاں و پیغمبر راہ روشش ویل کرتا، اودا آیانی دیم گرگ بی، یعنی اودا آ نیلنتش ملائکہ کہ آ بران چہ آپ بوران چہ حوض کوثرا۔ اما حوض کوثر ہما حوضی ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شی آئی آپ چہ شیرہ اسپیتریں، چہ شیرہ اسپیتریں، چہ برپا گوشی سرتریں۔ و تامی گوشی مزئی چہ عسل ءَ شیرینتریں، چہ عسل ءَ۔ بینگ چہ، بینگ چہ گوشی آئی شیرنی گیشتریں۔ و آئی مسافت بہ اندازہ مسیر یک ماہی ہیں۔ و یک مثال پیغمبر داتا کہ چہ شام بگرے تا یمن، ہمیں اندازہ مسافت ہست گوشی آئی ءَ۔ و اودا چہ امت گوشی چائی آپ ورن۔ اما کجا امت آپ و؟ ہما امتے کہ متبع سنت رسول صلی اللہ علیہ وسلم بوتگاں و پیغمبر سنت سرا عملش کرتا، چہ بدعات دوریش کرتا۔ اما آ کسانی کہ بدعتش کرتا، قیامت روچا پیغمبرانی واسطہ گوشی من گوشاں کہ بل تشاں آپ ورن، گوشی تو نزانے شان چی کرتا بعدش تو، شان تی سنت بدل کرتا۔ پس ما اگر لوٹیں کہ قیامت روچا با دست مبارک رسول صلی اللہ علیہ وسلم چہ آ حوضا ما آپ بوریں، حوض کوثرا، گڑا ما پیغمبر اتباع سنت بکنیں، چہ بدعت ما دوری بکنیں۔ دین تہا ما بدعت ایجاد مکنیں، عبادت ما بروش رسول صلی اللہ علیہ وسلم بکنیں۔ آ وقتی قیامت روچا با دست مبارک رسول صلی اللہ علیہ وسلم چہ حوض کوثرا اللہ پاک مارا آپ وارینی۔ و ہر کسی چودا آپ وا، من شرب من، ہر کسی چہ حوضا آپ وا، لم یظمأ ابدا۔ آ ہچبر تنگ نبیت، جنت بروت۔ جنت ءَ بروت، آ تنگ نبی، تنگی نزانت۔ چہ حوض کسے آپ وا۔ از حوض کوثر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی قرآن تہا اشارہ کن، انا اعطیناک الکوثر۔ اے کوثر ہم اشارہ گوشی بخیر کثیر و حوض کوثر کہ اللہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم داتا کہ اے یک مزنیں، اے بہ اصطلاح فضیلتے، یک شانے، یک مقام جایگاہے کہ اللہ تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم قیامت روچا دو چیز دن، یکی حوض کوثر، یکی شفاعت عظمی۔ شفاعت عظمی ہما شفاعتی کہ آ دگہ پیغمبر شان کہ مئی کار نہ ہیں، آ تنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم کار کہ پیغمبر شفاعت کن کہ حساب کتاب شروع بہ بی، پہکیں پیغمبر وتا معذور زانن۔ مقام محمود۔ مقام محمود۔ ہما مقام محمودی کہ اللہ پاک قرآن تہا برای پیغمبر صلی اللہ علیہ وسلم اشارہ کن، فتہجد من اللیل نافلة لک عسی ان یبعثک ربک مقاما محمودا۔ اے مقام محمود شفاعت عظمی۔ مقام تربتانہ ہے؟ نہ، مقام محمود ہما مقامی کہ شفاعت عظمی، یعنی محشر میدان کہ مردم سرگردان و پریشان بند، 50,000 سال، 50,000 سال اودا رسول اللہ شفاعت کن، حساب کتاب شروع بہ بی۔ اچھا، آب کوثر واجہ چہ حساب کتاب ساری؟ جی بلے۔ بلے، ساری۔